Mohamed Hassan Louazani pour la démocratie et le développement humain. وصلوا للنتيجة ديال الانهيار للنظام الرأسمالي الأحادي اللي هو مخبينو علينا. هنايا بدا الميلاد ديال العالم متعدد الأقطاب، خاصة أن التكنولوجيا كتسمح، خاصة بالنسبة للشبكة الاجتماعية والتعاطي ديال المجتمع معها، غادي تعطي لنا جوج ديال المجتمعات، مجتمع اللي هو عارف اش كيوقع والمستوى اللي هو متحكم فيه بواسطة الإعلام والرعب. هنا غادي نوصل للكوفيد. الكوفيد هنا الطامة الكبرى. شنو هو؟ هو أن خلقنا واحد الرعب، واحد البعبع. ها بوعو، هاد البعبع الريلية. وفرضوا علينا بعد باش يعيدوا لنا الحريات ديالنا اللي هي تلطخات بالدماء ديال الشهداء. عندنا دستور، عندنا مؤسسات ديال حقوق الانسان، ولكن كلها تعطلات. علاش؟ حيت كانت شي حاجه سميتها كوفيد، وتفرضات اللي هي مجرد تجارب سريريه، تفرضات على المجتمع بالاكثريه على الناس المستضعفين انهم خصهم ياخذوا اللقاحات الاولى والثانيه والثالثه والرابعه والخامسه حتى يوصلوا للثامنه، حيت البروتوكول عنده فيه 8 ديت. اذا هنايا غادي نجي باش ما نطولش، غادي نوصلوا المخطط ديال جميع الشعوب اللي حنا كنعيشوا حاليا، حرب ديال اوكرانيا والتفاحش ديال التضخم وديال قله القوت وهذا كسميتو، وكذلك التدخل والهيمنه ديال المؤسسات الدوليه خاصه الاو ام اس منظمه الصحه العالميه والبنك الدولي وفرضهم ديال التوصيات ديالهم علينا وحجرونا. اذا هنايا كنقولوا بان العالم ما قبل كوفيد ماشي هو العالم بعد كوفيد. علاش؟ حيت سقط القناع، كل شيء ولا كيف كيف، ما كانش عالم متقدم وما كانش عالم متاخر، كلنا في نفس النقطه ديال الانطلاقه ديال الصفر. علاش؟ لان هنالك انهيار اقتصادي. اذا علينا باش نغتنموا الفرصه ونرجعوا الموقف ديالنا والمسار ديالنا. وشكرا. سيرتو même si la démocratie c'est une démocratie sélective, faite pour les membres seulement, au départ, elle était basée sur comment ne pas aller vers un despotisme. Et c'était chaque année, deux consuls, pas un seul, deux consuls qui gouvernent pour une année. Ils sont réunis. Mais en période de guerre, quand il y a une guerre, alors on choisit un dictateur pour une période qui ne dépasse pas 6 mois. Et comme il y avait pas mal de guerres, donc la réalité, ça a été le dictateur. Et ça c'était a été. C'était un étranger. الان كيف الثورات الانسانيه في خبزها ولا اعكروا اولا واصطادوا ثانيا. دونك دو لا ريبوبليك دوروب ا لومبير رومان سامي ميم دي بونسور امبورتون ا سو بوزي لا كيستيون ساجيتيل دي ريستريكسيون دو لا ليبرتي او دي ديموكراسي. Et là, se greffe un élément nouveau important, c'est la citoyenneté. Parce que le champ de la citoyenneté, il a le droit de citer, il n'a pas le droit de citer, etc., c'était lié au patriciat, c'était lié au nord. Mais après, ça a commencé à s'élargir. Avec l'Empire, il y a beaucoup d'autres intelligences qui sont rentrées, donc qui ont eu le droit de citoyenneté. Est-ce la démocratie? Même s'il y a un dictateur. Donc vous voyez, il y a cette opposition entre un système et entre ce que vous avez appelé le pragmatisme, l'évolution, etc. Il faut voir. Et là, dans la communication que c'est en fait, c'est la communauté et l'individu. C'est entre la communauté et l'individu où s'arrête ce qu'on pourrait appeler les droits. Alors ma question à vous deux,
c'est quand on traite un problème comme ça, je trouve que c'est légitime de, d'aller dans le sens d'une, d'un modèle et de l'ériger comme une réponse universelle à tout instant. Ou est-ce que c'est le règne de l'interprétation, le règne de détonner, comme a dit Seymour Kretz, le contexte, et contextualiser donc les données et rester fidèle, ce que disait Montesquieu, à l'esprit des lettres. Comment être fidèle tout le temps à l'esprit des lettres? Merci. Vous avez peut-être une question? Oui. Merci, Monsieur le Président. J'aimerais d'ailleurs intervenir au sujet de la communication du professeur Benelli, qui est très intéressante. Et ça me fait plaisir parce que là, votre intervention touche le problème des états d'urgence et la légalité. Et bien sûr, moi je suis très heureux d'ailleurs de vous entendre et d'entendre le point de vue des philosophes. Parce qu'il y a un an, deux ans, on avait fait tout un bouquin sur justement l'état d'urgence et la pandémie. Vous auriez pu participer avec nous, ce serait très intéressant de voir aussi le point de vue des philosophes et non pas uniquement des juristes. Alors, sur ce plan-là, je voudrais verser des choses au débat sur le plan juridique. D'abord, lorsque le virus et la pandémie a été déclaré par la santé, par l'Organisation de la Santé, il n'y avait pas, il n'y avait rien, je dis rien, de coordination, de globalisation sur le plan international. On n'avait pas une convention internationale, multilatérale, qui réglemente les épidémies et les pandémies. Donc, de ce côté-là, alors, justement, c'est maintenant, actuellement, nous sommes en train de réfléchir dans un groupe de travail auquel j'appartiens sur une future convention qui sera mise au point parce qu'il y aura des pandémies qui peut-être vont venir. Ça, de ce côté-là. Alors, d'ailleurs, même sur le plan des études doctrinales, il y a une seule collègue qui avait soutenu sa thèse en 2015, une thèse sur le droit international et la pandémie d'Ebola, qui était en Afrique. C'est le seul travail qu'on a trouvé. Donc, devant ce vide juridique sur le plan international, les États se sont retranchés dans leur législation nationale. Et là encore, on s'est trouvé devant des vides. Même chez nous, un seul texte qui existait, qui date de 1965, sur les pandémies, mais résultant, par exemple, des problèmes qu'on vivait à l'époque. Mais il n'y avait pas un texte de ce genre. Alors, qu'est-ce qu'ils ont fait, les États? Ils ont imaginé de mettre en place des lois et des décrets. Alors, il fallait une justification. Sur le plan du droit, nous avons une théorie qui existe en France, et dans certains pays européens, qui existe aussi dans notre jurisprudence. C'est la jurisprudence, pas les deux. C'est la théorie des circonstances exceptionnelles. Lorsqu'une circonstance exceptionnelle est déclarée, l'état de droit rentre au frigidaire, et nous avons un état de droit exceptionnel qui s'applique. Ce qui est illégal pendant l'état normal devient légal pendant la circonstance exceptionnelle au nom de la sécurité des citoyens, etc. Donc les libertés individuelles sont rétrécies. D'ailleurs, en Angleterre, au Portugal et en Espagne, les deux constitutions portent des articles de restriction des droits individuels et des libertés publiques pendant les pandémies, etc. C'est le seul constitution. Alors, bien entendu, cette justification, les États ont dit voilà, et nous, au Maroc. Alors, on a légalisé la jurisprudence au lieu d'appeler exceptionnel l'état d'urgence. Il y avait même une jurisprudence que j'avais d'ailleurs présentée au départ. Tout à fait au départ, lorsqu'il y avait ce, je crois, un Libyen qui était. D'ailleurs à l'étranger qui voulait passer en Libye, on l'a empêché de rentrer au Maroc parce que l'état d'urgence était déclaré. Alors lui, il a fait appel à son consulat, etc. Le consulat est intervenu et le juge du tribunal administratif a permis quand même au consul de venir le voir. Alors finalement, l'état d'urgence était fermé, tout était fermé.
Et ce qui m'a étonné à l'époque, j'avais répondu, c'est que au niveau de la paix, on a proposé quand même de traiter cette question par ce qu'on appelle les actes de souveraineté, qui sont en France d'ailleurs critiqués, ce qu'on appelle les actes de gouvernement. Parce que si chaque fois que le gouvernement à l'époque prenait une décision et qu'on la considère comme un acte de souveraineté, c'est fermer l'état de droit. Ou, pendant l'état d'urgence, ce que les citoyens n'ont pas bien compris, c'est que même pendant ces circonstances exceptionnelles, l'état de droit existe. Et entre les mains du guerre, entre les mains du juge. Entre les mains du juge. C'est ce qui est passé d'ailleurs en France, lorsque les États, lorsque pendant la Deuxième Guerre mondiale, on a annoncé et avec le juge. Et c'est le juge qui peut dire, à l'occasion d'un recours, est-ce que vraiment la décision est prise pendant l'état d'urgence? Alors, vous avez posé aussi un autre problème, qui est le dépassement des décisions gouvernementales. Bien entendu, les décisions gouvernementales doivent agir textuellement et précisément dans le texte, parce que la loi qui a été prévue après est précise. Il ne faut pas dépasser tout ça. Un petit problème s'est posé à l'époque, à Casablanca. Lorsqu'on a interdit et on a imposé le confinement, on a prévu, je ne sais pas, à Sotage, à Sidemar, on a vu des gens qui ont commencé à faire la prière sur la terre. Et s'est posé le problème, est-ce que la police peut intervenir? Oui. Ça, mais ce qu'il faut voir, c'est que la police peut intervenir. Il est intervenu. Vous demandez aux gens de partir. Mais si maintenant un policier ou un agent profite de l'occasion pour rentrer dans un appartement et prendre ce qu'il veut, et là, ça touche la liberté individuelle. Donc, on leur donne des moyens, mais les États ne doivent pas dépasser tout ça. Alors, il y a un autre petit problème que vous avez posé, et je crois que c'est vivant. Il est dans une bouche. Qui lui a 6 ans de droit, dont on va répondre, c'est lorsque vous avez dit que notre droit pénal est autoritaire. Il est autoritaire. Mais actuellement, nous avons quelque chose de très intéressant, c'est la philosophie des droits de l'homme. Heureusement, le concept des droits de l'homme, introduit dans notre pays, a constitué d'ailleurs une sorte de limite, une légalisation de certains droits. D'ailleurs, dans le droit pénal actuellement, il n'y a pas mal de droits de droit de l'homme sur l'enfant, sur la femme, etc., qu'on a introduit d'ailleurs dans tout ça. Vous voyez, merci. Je vais continuer. Alors, vous voyez, il y a ça. Autre problème, pour la séparation des pouvoirs. Je suis parfaitement d'accord avec vous, c'est une notion européenne. Mais actuellement, la séparation des pouvoirs donne lieu à une collaboration des pouvoirs. Montesquieu, il est là, on le respecte, mais pas. Oui, il est enterré. Une collaboration des pouvoirs, d'ailleurs, il va très loin. Pourquoi il va très loin? Parce qu'il y a parfois des chevauchements du gouvernement sur le Parlement. Vous savez qu'actuellement, la plupart des lois proviennent des projets de loi. Les parlementaires, même lorsqu'ils font une proposition de loi, il est transformé par le gouvernement par la suite. C'est bien. Voilà, merci. Des discussions d'aparté. Bon. C'est précisément. Si j'ai bien pris la question, est-ce qu'il y a un modèle universel? Vous pourrez éventuellement. Je ne sais pas, ce que je sais, en tout cas personnellement, parce que lorsque j'analyse la pensée des États-Unis, je vois qu'il y a là quelqu'un qui est ancré dans une matrice identitaire dans laquelle la religion occupe une place extrêmement importante et qui, justement, s'ouvre à quelque chose qui est plus large. C'est-à-dire, donc, on peut répondre au libéralisme, au progrès, à la justice, de façon beaucoup plus ouverte, et quelque chose donc, qui déborde les limites de l'identité islamique ou musulmane.
ce qui est intéressant, bon, voilà, c'est une fois que vous êtes dans un référentiel un peu plus large, vous essayez un petit peu d'intégrer ce référentiel un peu plus large, comment vous le négociez par rapport à, donc à quelque chose qui est pour background, qui est beaucoup peut-être, d'abord qui est solide, socialement très forte, très prégnante. C'est excellent, c'est bon. Et puis, bon, qui fait partie de vos convictions personnelles. Moi, la personne des aînés est donc très fortement dans l'identité de l'islam, qui défend fortement. Donc, ce qui est intéressant, c'est de voir comment l'ouverture un peu plus large peut s'accommoder d'un ancrage un peu plus exigu. Voilà. Donc, ce qui est intéressant, c'est de voir que, même si on voit bien que les ennemis mettent un bémol, puisqu'il est à un moment donné confronté à la question, il y a la nation, il y a le Maroc, l'indépendance, et puis il y a l'individu, je pense que quelque part, bon, il faut un peu. Voilà. Mais ça, je pense que, comme j'ai dit, que tout le monde, à un moment ou à un autre, quel que soit la référentielle, ça peut être une Grèce, ça peut être autre chose, on est amené à faire un équilibre entre certaines valeurs. Donc, c'est tout ce que j'ai à dire, mais peut-être intervenir à propos de ce qu'a dit dans l'exposé de notre collègue. On entendra à la fin donc, cette importance prise par le pouvoir administratif et la mise de tout côté de la légalité. C'est intéressant. J'ai trouvé bizarre que vous n'ayez pas un peu fait appel à Foucault, qui est celui qui a développé justement l'idée que, en parallèle de la légalité, et en analysant le système pénitentiaire, les prisons, etc., mais pas seulement, en fait, l'administration met en place un cadre de normalité. On va au-delà de la légalité. Donc, ce n'est pas simplement le légal et l'illégal, c'est dans à côté du légal, il y a le normal, la norme qui est imposée. Et ce qui est intéressant, c'est peut-être justement ce contexte dans lequel on s'est trouvé, donc, le Covid, tout ça, où. J'improvise, je ne suis pas vraiment là, nécessairement dans une bonne analyse, mais il me semble que quelque part, la situation du Covid a permis, elle avait été analysée par Foucault, une extension incroyable du champ de la normalité au dépend de la mesure. Ce n'est pas tellement le légal ou l'illégal, c'est le fait de vouloir rentrer dans le moule de la norme, de la normalité, des gens qui se réclament de la différence, réclament de la liberté, etc. Et c'est peut-être le problème, je pense, qui a été le plus aigu dans cette histoire. Merci. شكرا جزيلا. أولا أسئلة السادة الأعزاء والزملاء، فقط أن لي إشارة بسيطة أن فوكو كان دائما لا يتحدث عن الدين أو الكريم تسميهم إليغاليزم، ليزيليغاليزم، بمعنى آخر أن كل ما هو أفعال الانشقاق داخل المجتمع الديسيدونس دخلها بحال شي قوانين ارتيفيسيال بحال الكليب ارتيفيسيال ماشي الكليب غير ماشي مثلا باب رجع وانما فقط انتهاك يعني للقانون والهدف كله وهو العوده الى النظام الاجتماعي لان النظام الاجتماعي هو يعني لان النظام القانوني مشتق من النظام الاجتماعي وبالتالي المنظومة القانونية يعني نفسها ينبغي أن تكون وفية للمنظومة الاجتماعية، لكن المنظومة الاجتماعية أوتوريتير، معنى حتى المنظومة القانونية تكون يعني كذلك. بالتالي فوكو هو التلميذ ديال بنتام الإنجليزي. وبنتام الإنجليزي هو مؤسس التنسيق. والهدف من كله هو أن كل واحد يجب أن يرى من حيث لا يرى. ماشي تلميذ، كريتيك، لا كريتيك ديال بنتام. لا وي. هو في الأعمال ديال فوكو
والكتابات دارين تام حول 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 السجن يظهر في الغرب بعد حاجة السبعينات الثمانينات يظهر أن فوكو كان ناقدا ومعتقدا بأساس الجيل ويتبغي بالمنظور المغربي ولكن يخدم منظور أجنبي يظهر على أن فوكو كان على الأقل يتفاعل مع الفكر ديال بنتام بخصوص السجن ولكن يعني فوكو بطبيعة الحال كان الهدف ديالو وهو إبراز يعني المراقبة الاجتماعية بمعنى أن هذه المراقبة الاجتماعية لا المراقبة ولا وركز على السجون وركز على ليبرو يعني على المؤسسات الصحية وأن كاين لو نورمال إلى باثولوجيك وأن كل هذه حتى الجريمة هي نفسها وضع المرضي وبالتالي اسمحوا لي نقول لك واحد الشيء أنه حتى لا نوسيون دو تريبينال كوركسيونيل كوركسيون دي توك باغ ان سيت قاتا سي عاكا الهدف ديالو هو كوريجين كومبورتمون اي ان واحد الانسان اللي كومبورتمون ديالو ماشي هو هذا يجب ان تعيده الى جد الطريق بالتالي ما بقاش عندنا المساله ديال ديك لكس تاليونيس اي انك يجب ان تعاقبه على الفعل بل يجب ان ترجعوا الى جد الصور بالتالي كان الانسان اللي هو نوعا ما مشرك معك وبالتالي يجب اصلاحه اعاده جهه الصور سيد عزيز حقيقة سؤال مهم جدا حول المسألة المتعلقة بالواجهة غادي نشوفوا الموديل وأنا أعتقد على أن المنظومة الجدائية تحتاج إلى نماذج دي موديل أبستخي يعني مثلا أنا تنشوف كاين مجموعة طور مجموعة ديال الموديل في دروب بينات مثلا الموديل ديال واحد فيلسوف أمريكي داف ودا واحد آخر دي موديل وان هذا الموديل عنده واحد المرتكزات على مبادئ اساسيه تقوم عليها وبالتالي في المغرب اون با دو موديل حنا عندنا قانون جنائي ولكن بدون اي هويه له من حيث الموديل دو ريفليكسيون دون بوان دو فيو فيلوسوفيك اذا ما كاينش واحد الموديل ديال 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 ريفليكسيون حنا عندنا نماذج وبالتالي الاستاذ الوزاني طرح حل اسئله كلها مهمه وانه طبعا الحال هو الدولة يعني أنتخش لا أدخل إلى جانب بيرمون جوريديك لأن قلتها في الأول الحمد لله رجال القانون يتدخلون كثيرا موجودين وعنده كاين واحد إمبليتور كومان ولكن البون فيلوسوفيك غائب غائب علاش؟ لأنه البون فيلوسوفيك سي بون فيو نورماتيف دو لا نورم مورال لأن الجانب القانوني أنا برأيي ينبني على جانب أخلاقي طبعا الحال وبالتالي لا يجب أن نحول القاعدة القانونية إلى فتش إلى شيء مقدس في ذاته طبعا الحال ولذلك فأنا أعتقد على أن في المغرب كان النقاش كله واش تكليموزيو كانت قانونية أو لا واش كذا بقى النقاش علمان جوريديك لا هو مهم جدا أن في المغرب قام ولكن كنت مورال ديال شنو هو الافي تأثير ذلك الشيء على المواطنين كيف على المواطنون أحيانا من تبعات هناك مواطنين يعانون إلى اليوم من تبعات نفسية والاجتماعية وبالتالي احنا لا نعالج الكورونا لم تنتهي مع نهاية الحجر الصحي وإنما لم تنتهي بعد لا تزال مضاعفات نفسية واجتماعية وربما كيف التدخل الأول ربما كان تراجع على تقتيل حقوق الإنسان على المستوى الدولي والمشكلة المغرب شنو هو؟ تابع الدول إذا هي الدول تراجعت على حقوق الإنسان فهو سوف يقوم مثلها ما عندوش واحد أي واحد نوع ديال العدوى الإيجابية أحيانا كاين عدوى سلبية الإجراءات اللي اتخذت في زمن كوفيد يبقى كانت خارج أي معايير ما ننساوش هنا بأن المرجع الأساسي فيها هو أن الضربة عن العهد الدولي للحقوق المدنية والسياسية اللي كيعطي الدول الحق باتخاذ إجراءات متى كانت الحياة ديال الأمة مهددة في هذا المطار ولكن خصها وفق معايير معينة مع احترام عدد من الحقوق اللي ما يمكنش تلغيها ولو في الظروف ديال السنة مثل قضايا التعذيب إلى آخره فهنا التجربة المغربية إحالة كانت ولكن المشكلة هو القرار في البداية وهنا أشار لها هو أن في الأول كان في بلاغ ديال الوزارة الداخلية ما كاينش حتى قرار
على المستوى القانوني بشكل رسمي ومش التدارك ديالو الا بعد يومين او ثلاثه عاد الاتحاد ديك الساعه. الجانب الثاني هو انه في المنصوص ديال الماده 4 بان الدوله ملي كتاخذ هذا القرار تخبر بالامم المتحده الامين العام للامم المتحده وخصها تحدد اشنا هي الحيتيات ديالو واشنا هي الاجال ديالو الى اخره. هذه الجوانب المسطريه نفسها اللي هي عاديه دول بحال فرنسا وغيرها دارتها، في المغرب ما دارهاش. دونك حنا من الزاويه القانونيه عندنا كاين المعايير ولكن ما كاينش اليقظه اللي طرات هذه العمليه. في مركز دراسات حقوق الانسان والديمقراطيه صدرنا التقرير المتكامل حول الوضعيه ما في هذه الجوانب القانونيه. لا هذا هو اللي بغيت نشير له. شكرا على الاضافه. السلام عليكم. شويه غادي نرجع للموضوع الرئيسي اللي هو من الجو الشمالي. رحمه الله وغفر الله للزعيم الزايد. للاسف الشديد بكل اسف بدون تردد ان الاجيال كتجهل رجال اللي قاموا بالواجب في هذه البلاد. وانا اقولها واكررها لانني عشت التجربه. الحمد لله بالذين ساهموا مع الزعيم في نظام الاجيال الخاطئ في شهر الصفات 51 وسني 18 سنه واخذت منه واخذت من الزملاء ديالو العظيم عبد القادر مجنون النائب ديالو عبد الهادي بوطال وحمد الشهداء الى اخره. غادي ندخل لكم نقاط بس ما نطولش في طريق التصوير لكن كان ديري شويه قاسيه. الحسن الوزاني ضحى بمال ابيه ومال زوجته وعاش يعني في الدول الاوروبيه والعربيه عمر ما استقر في بلاده من اجلي. وهي بعض النقاط غنقولها للاجيال اللي للاسف الاجيال لا تعرف الوزاني. لماذا؟ اقولها بكل صراحه. الكتاب ديالنا بعضهم متحزبين للاسف الشديد. اولا اول جريده اسسها مغربي في 4 اغسطس 34 33 34 الحسن الوزاني. واقول للاجيال ما خصش تخبى هذه. انا عندي موقع في يوتيوب هادشي قلتو وراني مشات 70 حلقه من مسجد الاخبار كنصور المذكره ديالي. شكرا على الزعيم قالت لي انا نطبع على ما عندوش طبعه قالت لي انا نطبع على عندي فاقتي. هذه الاولى اقول للاجيال في هذه الجريده نادى الوزاري بالاحتفال بعيد العرش. محمد الخامس رحمه الله قدس روحه لم يكن يحتفل الشعب المغربي بعيد العرش من 27 باش خاف المسؤوليه بعد وفاته مولاي السيف رحمه الله. حتى جاء الوزاري ونادى بالاحتفال بعيد العرش عاد السنه المواليه عاد السبع عاد المقري والمقيم العام انذاك وداروا النداء وقرروا الاحتفال بعيد العرش. رقم 2 23 شتنبيه لو نجحت مذكرة 43 للوزاني لاستقل الاستقلال التام في 51-52 تقدم بمذكرة 23 شتنبيه تيكون استقلال داخلي في 51-52 وتنتهي الحماية عقد الحماية نادى في المذكرة والمؤلف محمد الخامس حكومة للتفاوض بعقد حماية وطني آخر في 55 نادى وقال نحن مستعدين للتعاون مع المقيم العام جيفير غرباد لتعيين 11 جوان 55 في نطاق الحماية. والوزاري في 47 نادى بإلغاء عقد حماية. رابعا حضوره مؤتمر منظوم 55 يحضر فيه سكان وتيتو وعبد الناصر ورجال ديال الوقت ديال داك الطير هذا الحياه. خامسا لما تم بدا اغتيالنا تمت عده اغتيالات وعده وطنيه اغتالوا وعلى راسهم الزعيم ما نقولش الزعيم العالم الجليل عبد الواحد العراقي اللي تراسوا في العلماء القرويين في محادثة اكسيبان تم اغتياله في 1956 وغضبنا ومشينا عندو مشاو عندو جوج شخصيات. نقول اجي خصها تعرف محمد الموقيت المدير العام للحزب وعبد القادر هنا الرئيس الفرع ديال الداويده مشاو عندو التريف لطنجه
قال لي ردوا، قال لي من اللي رديتو انا كنتبرى منكم تكون حرب عليا، ما ردوش نشكيو فقط. خامسا سادسا ساهم في منع استقلال الشمال قام مذكره ديالو مذكره ديالو راه خمسه كاد اسبان ان يؤثر على ابو الحسن المهدي في استقلال الشمال وبعث له محمد الخامس خوه اللوطين وتدخل ابو الحسن المهدي وتمنع استقلال الشمال عن الجنوب. اجي خصها تعرف هادشي. سابعا في وفاته قال المقدام محجوب حردان قال كلنا اخذنا حقنا في غنيمه الاستقلال الا هذا الرجل لم ياخذ شيء عن نضاله. ثامنا توفى وهو تولى وزاره الدوله 25 شهر بعد الحسن الثاني وقع لي مشكل سياسي قدم استقالته قوازي مول الفلوس ديال الخزين العام يصيفطيه الماندات ردها لي قال لي انت هذيك المهمه باقي ما انتهتش لما انتهت المهمه ديالو عاد صدر قرار بإنهاء المهمة ديالو في ديسمبر 1962 رد جميع الحوالات للخزين العام. هاني الله وهناك معلومات أخرى قلتها على الشكر بغيت نوقف لا لا هذا شكرا للتذكير حيت هذا هو كما قلت هو صلح الموضوع كوميموراسيون فو با اوبلي كون اون تران كوميموري الله يرضي عليك الله يرضي عليك الله يرضي عليك. اخرى لما معلومات اخرى قلتها في اليوتيوب غادي تقراوها ان شاء الله بسبب حاجه اخرى لما الحسن الثاني رحمه الله قدس روحه وهو كذلك رحمه الله لم يقل اقاله نظر في قدر القيمه ديالو ولم يقل استقاله انما قال رفع عن وزن التكليف. نقطة أخرى هو الذي الوحيد هو الوحيد الذي دون القضية المغربية في الأمم المتحدة سنة 51 من سوء حظ فرنسا ومن سوء حظ المغرب أن كانت العادة ديال الأمم المتحدة بعد الحرب العالمية الثانية كل عام كيجتمع في دولة من الدول وفي 51 في شوتنبير وهو دولة كيف دارها لما عاد محمد الخامس سنة 50 ومع فرنسا ما بغاوش يتفاهموا معاه قال لهم غيروا الحماية الغوار راه القميص والقميص راه ضياق على مولاه اللي فصل النهار الأول وجا غدبا محمد الخامس رحمه الله واجتمع هو مع مكتب 51 فاس وجا لعندو واجتمع به وقال لي غادي ندور القضية وذهب إلى القاهرة لماذا؟ لأن صلاح خد الفرصة، صلاح الدين وزير الخارجية المصري يحزنوا في العهد الملكي، كان زميله في الدراسة في سنتين في باريس، وقرا هو عبد الرحمن حسن في الجامعة العربية، وقدم الجامعة العربية قضية مغربية فرنسا حتى تضطر وزير الخارجية الفرنسي موريس شومان يطارش الأمم المتحدة ما تصدرش قرار ضد فرنسا وأنه كيلتزموا باش يتفاوضوا معها. وبهذه المناسبة وهذا المجلس خرجوا واحد الخبر مزيان تعرفوا اجي ما كتعرفش هاد الاشياء ثلاثه دي الرجال دافعوا على القضيه الغربيه دفع الله وزير الخارجيه الباكستاني وزير الخارجيه المصري صلاح الدين والعظيم فضيل الجمعيه وزير الخارجيه العراقي اللي تحكمني بإهداف 58 واخبركم ان محمد الخامس شخصيا رضي الله عنه ذهب بنفسه وأتى به وأنقذه من الإعدام
هادو اجتمعوا بالوزاني وكان برفقتي بن سودا مطال. هذا هو الوزاني رحمه الله وشكرا على هذا. طبعا بالنسبه لاهميه هذا الموضوع نهايه المطاف هو الهدف الذي لا تمشي له هو حضور الليبراليه في هذا الخطاب. هذا انا بالنسبه لي الليبراليه حضره بقوه مع بعض الشروط ديال جميع الروافع والرافعات ديال الليبراليه حضره في هذا. علاش؟ لان حنا في التاريخ عندنا واحد المساله كنحاول ان نفسر وكاين نفسر علينا ان نقارن، وفي المقارنات كاين التمييز ديال الشخص مقارنه مع الاخرين. جوفري ما ناقشوش غير الوزان، ناقشوا المغاربه كاملين بتياراتهم، التيار السلفي والتيار الليبرالي اللي كيمثلوا واحد المؤسسه الوزان. ناقشوه الاشتراكيين الفرنسيين، ناقشوه زعماء الاصلاح في الشرق العربي من محمد رشيد رضا واحد المجموعه، ناقشوه حتى الهنود اللي كانوا متعاطفين مع القضيه المغربيه، وناقشوه الاسبان طبعا والفرنسيين واساسا كما قلت الاشتراكيين. فلما تاخذوا هذه النصوص كامله، هذه الخطابات كامله، هنا فين كتبان ليبراليه الوزان. طبعا بالنسبه للنقاش فين كاين مثلا البعض يطرح انذاك ديمون دير الجوفري، هذا طرح بزاف ديال الامور ولكن الاساسي فيها اللي تم مناقشته فيه هو اعتماد التبشير والمسيحيه من اجل الهمال الروحيه على المغرب. فبالنسبه للسؤال اللي كان مطروح، كيفاش فرنسا علمانيه؟ هذا هو النقاش، كيفاش فرنسا علمانيه وانها كتستند لمساله متعلقه بالدين المسيحي؟ من هنا كان النقاش. إذا استثنينا الطرح ديال الوزاني واستثنا بعض الشيء الطرح ديال عبد القادر بن جلون ونسبيا الطرح ديال بلافريج، هذو هما اللي ناقشوا فرنسا دنيويا علمانيا، بينما اغلب النقاشات الاخرى لا ديال علا الفاسي ولا ديال عمر ولا الجليل ولا ديال المشارقه ولا ديال الهنود، كلها ركزت على المساله الدينيه وخذات الصراع بانه صراع صليبي اسلامي. يعني هنا اذا في داخل هذا الخطاب المتنوع كتبان ليبراليه الوزاني من خلال كيف ما قلت تركيزه على الروافع ديال الليبراليه باش تبان هذه المساله اكثر. في نفس المرحلة اللي هي كونترول هي 33 النقاش اللي كان في لاكسيون دي بوبل حول اليهود الوطنية، هنا ثاني كان واضح والتسامح كان واضح بشكل كبير، أنه طرح السؤال أن اليهود المغاربة اللي كيهضروا على الوطنية عندهم اختيار يختاروا سي بوبي الله يخليكم الله يخليكم ديسيسيون باش نعرف يختاروا ما بين جوج ديال الأشياء، ما بين الولاء للوطن والولاء للايديولوجيا الصهيونيه. إذا اختاروا الولاء للوطن حنا ما عندنا حتى مشكل بحال اليهودي بحال المسلم. فهنا العلمانيه بانت بشكل قوي في هذا الخطاب هذا. طبعا الهويه الاسلاميه حضرات، علاش حضرات؟ يعني في مناقشه يعني اما هو مسيحي، مناقشه ما هو مسيحي بالاساس. علاش؟ لان هنا بدات كيفما قلت لك الحركه الوطنيه كتكون الايديولوجيا ديالها، والايديولوجيا ديالها كانت مبنيه على الهويه واساسا على اللغه العربيه وعلى الاسلام. هنا كان ضروري يدخل هذه، وطبعا هذه المجموعه لا الوزاني ولا الرفاق ديالو، انا قبل من الظاهر راه كانوا واضحين علمانيا اكثر من المرحله، يعني هذه العوده للاسلام لان راه في هذه المرحله هذه فاش بداو كيلبسوا جلابه من جديد، في هذه المرحله داروا الرزة من جديد الشباب، في هذه المرحله داروا الطربوش الوطني، يعني هنا بدات ديك المقومات الجديده ديال الوطنيه. وغادي نختم باشاره ديال احد العلماء انذاك اللي كانوا كينتميوا للتيار اللي هو السلفيه المجدده ماشي الجديده، واللي كان اعتبرها انها ليبراليه مرجئه، لانهم يعني بداوا هما اللي بداوا الفكر الليبرالي ولكن ما زعموش بزاف. هادو كانوا كيقول تعجبوا في الظاهر البربري، وقال الحجوي تيقول ما بقيتش بغيت قادر نعرف واش نصنف هذا الظاهر سلبي ولا نصنفه ايجابي. نصنفه سلبي راه الاسلام وغيره من المسيحيه،
ولكن غادي نصنفوا كذلك الايجابي لانه رجع واحد المجموعه ديال الشباب لحضاره الاسلام، هما رجعوا للجلابه، هما رجعوا للرصاصه، هما رجعوا للازمه. اذا طبعا في هذا السياق هذا كيبان انه ممكن تكون تحل. شكرا على هذا المجال. ومن خلال ما كان يحدثنا به المرحوم الاستاذ علي كان يمجده ذلك كان يمجده ذلك. ندخل الى الموضوع المباشر. هذه النظام تركز على الديمقراطيه من خلال معطياتها الحوار والتعبديه والتسامح كل عنف. حوار التعبديه والتسامح كل عنف. هذه المصطلحات كلها نضل من اجلها المناضلون السابقون الذين تركونا نحن كتلاميذ، ولكن ما زلنا نعاني من هذه الاشكاليه لحد الان. كل جهه من الجهات التي تتولى مسؤولياتها سواء في الاحزاب او في النقابات او في المنظمات او في الحكومات تكرس الحوار والتعدديه والتسامح ولا عنف لمصلحتها الايديولوجيه. اذا باختصار حان الوقت لنعيد الاعتبار بالتشجيع. اهم ما ميز المرحوم محمد بن الحسن الوزاري وهو انه كان دائما يغني خارج الصف. نجدد علينا ان نجدد المصطلحات ونلغي المسلمات. لا حوار، لا يوجد حوار يستغله الاخر ضدنا، لا توجد تعدديه يستغلها الاخرون ضدنا، لا يوجد تسامح يستغله الاخرون ضدنا. والدليل على ذلك ان حزب المرحوم محمد بن الحسن الوزاري حزب الشورى والاستقلال باسم التعددية ركبوا علينا شطرين وبلغوا به إلى درجة الحضيض. هذه المعالجة الاقتصادية الأخرى. أما المداخلات اللي هي تتعلق بالسياسة وتتعلق بتطوير الديمقراطية، لا توجد ديمقراطية وليس الحكم بيدك. لا يمكن ان تفرض الديمقراطيه وانت خارج الاطار ديال المسؤوليه وخارج الاطار ديال التشريع. هذا في نظري ما ينبغي ان نركز عليه مستقبلا، اخذ ندوات للاجتهاد ولتطوير الفكر الثوري والفكر التقدمي الذي تركه الاجداد والاسلاف والسلطان. شكرا.